ጉዳይ ኮይኑ በይዛ ከጉዶ ጽና በይዛ ታወርም ታባ ፈረንጂ መርዓ ኮይና ማቀ ተቸጊርና በይዛ አሞ አና እንግሊሽ ክናገር እንግሊሽ ነገር ልደርፍለ ኖርማል ባ ምንም ታይና ተማህርና ላአኹም ህዝበይ ከገልግል ኮይ ተማህረ ላይ ተማህረ ህዝበይ ለመገልጋል ተማህርና مرحبا هاي خلص فرنج هلا هابي وشابي ولو بيلي بيسدي هابي بيرثداي لزنا نفهم لو عمدو حريف ابسي بلوك ما تعدلو ابسي بلوك ما تعدلو ابسي بلوم مسكت قرفكم ابسي بلوم مسكت قرفكم هابي وشابي هابي وشابي ابل بي بول I love you I miss you I love you I love you I miss you انت دقيقة موتشك انت تعمي بسيدي فرنجي سدي طلعت قطع وندم አቤት ጥኒ ማለቴ ነው ጥኒ በሰሉ ማልፈልገሽ እንዴ አባ ዋታባ በሰኮ ከተበሰሰ ዳር ነው እንጂ ቅድሚያ እኮ ጥህኒ ነው ምንድነው የምዘበርቀው አንድ አይደል እንዴ አይደለም በሰኮ ፈለገ ጨምጣ ካልፈለገ ጠጥታ ስንዕጥላለ እንደኔ ይሁን ችግር የለውም ስንት ነው ሞታ እንዴ ማን ሞቶ አይ ሞታ የለው አተረጋጋ አንተ ፈሪ ምንድነው ለሞት ትፈራለህ እንዴ ሞት ብር ነው ያልኩ እንደዛ ነው እንዴ ያልሽው ችግር የለውም እሺ እኔ ምልሽ ይሄ ነገር አባ ለምንድነው የምጠቀመው ብዙ ሰው እንትን ሲለው አያለሁ ምንድነው ደጋገምኩ አንተ ቀጭና ሆስፒታል ከሄድ አንድ አርቢ ይቀርህ ብሎ ጥህን ያዝዝላል ምንድነው የምታወራው አንተ መንገድ ላይ ያገኘው ሰው ዝም ብለህ ትሳድባለህ سمع أنا أبو مكينة بنشتي تقول تنيري لك الله بنشتي لا أبو تصحيتيني تعيسا واي أبو حاول فتروتي وين لك الله بس أخو لا وين هدا أبو يخرب رزق طيب أبو مكينة أبو تغيروا اللي عارفته أنا اللي زخا شوفي أتخذه عذرف تالي يبهلو يندري يعني لا أبوك بل تنحمد أخو زيت صحاو زهون حاتي هم تقبرت عم تبتر لقني تسمع الله تدري ابو مكينه قጫቱ ቦይቱ ابو هرمن هرمن ساكتي حشير هرمن ابو ما وتصرين ابو مويتو من ابو مويتو ابو واتا حشو سمعت ابو مويت لك القرጭ ምጨሜቱ ካንሰር ወጥዎ هرطا እዚያ ምን ወጥቶ ኮማ አራት ማዓት ሃሪ ሰለስተ ማዓት አራት ማዓት ሞይቱ حشوتي بعلي الهرمون حشي أتحكى أمون سوي زبعي بعلي نغير يوم كل كله هو ساكسي فتر ربك هو وقعية أتتجي سوي عمن ساعات تقول كنت بالله يا أخوي كل كله بعلي حاجة أنا جوا عادي هذا بعلي حشو وزيرة مسألتني هذا علي تدي واي كم ما تحقق سامي من الغلط قيدا هذا ما يلحق قسم مسكوا قصر رضقات إلى قال له عندي عملت لفعل ولا طب بلعب مس ميسوا الرزق متشغى متى وضع زري خلاص صاحبك يا ختم هاراي وي انا دغنو تمارس سجني رسعي مو خز خي ناسي هورنا لينا طعمو سألني اشتاق لك لو تشكمك يعني عودو بجاخات طوبل عودو بجاخات طوبل صالح بلح زي تقرفنا انت حقر لي خنا عودي يا سو وين خاص نصالح موت سعدو ما عزيزك ماك سيزك نقول عفا مودي حظ كل كان صالح مودي حظ كل كان يليني لك انا نسخان كنت بزح ነገር نحلفنا وا امرعها قصاقص خوينه خندي بيات خمزي حطوه وا انت يقول لنا ارقي ملكا خطافي لا لزنا لا نعيش غير شمر تحزلي اما كو ودي هاتساوس ده
انا بزقاي ጫማ ይወካ ኮይ አነ ብጉራ ጫማ ስኸ ምዝጋይ ጫማ خنا ዝነርና አታሞ ሳሊሕ ማዓዝ ጠፊእ እነዚ የብለይን ኮይ ዝለካሰሉ አንተ ቆቋ ዋ ጥሜት ናትካ አነ ግን خይዘ ካይለ የምር አለን ኮዮ በል 10 ተወስኸኒ ሳሊሕ ልትሓሳሰብ እንዶ ትኑሮ እንዶ ነካይዶ ሳሊሕ የብለይን እንደብለካ ኣለኹን عودو ጥሜት አለካ عودو ጥሙይ ዋ ሳሊሕ በልሕ የብለይን طمي بحسب صالح بلح نخلي ولا طمي بلح ابوه واي كده تمام انا ايو طورنت ياك زعي بالو طورنت يلا هم وقعني طورنت يا جمر يلس طورنت تقاقع واي تلني ابو ايش واي الشيء لو زي بعد الخوز الشيء تقولوا واي برع عيني وبن علي بعيري بسماي بمريت بخليني ابصروا كان همنا قدم يغني كان قدم يغني طورنت واو ها لا ما هر واي ايوه سمع حراس طالع ساعدني حليفتني هاي برز علي بدا جد يوم لومي تخيل كنا بس ما قالوا تخيل كنا عندنا جو طريق روس لها هاي دي جيم لا ما لا يتخلوا وا تاي تكبر لك زمان يسمو عدو منعبو منعكو توري راكو يعني تاي تفطير تاي فطر لما يتسمع لي اخو حزوما سوي اشفطف ولوس بقى من اتيم قيناتا دوا واو ما تناغيرك مصان لا يا طنا ودي دكتوري واي سلام يا مخا الحمد لله ودي خموتني لو اخلعبني واو تاوينو ويزنا طميت تاو غزودي أمجاج ودي أثناء مزر قرصي شون كله مولد حني بساعة باني لا طمعها سطرح يا قرصي أنا ودي كرت أقول هتعطي تلفون تهجى مساحة خلنا هو جاهم من إنجراي لك الله أدر بردستي قمت إيرها بقى سطرح أنا قليل خيط ورا قلت على بابك درار خذلها هو بوفع عين رايس سقاي موش تكوين واي أنا شكان الدودو زاللت نقرب صقمي ولزي قليل حمام دا هونه غن قليل حمامي صقمي له قليل فتح قليل تمسكن نوغو شاي بباني خلت باني بحنتي شاي مسح حنت انجرا بحنت عين تصيحي هو كابل تفرلنا صوم فارماسي قلنا ايو شي نا صوم خله صقمي ول درار ون خما تماساسالي بقيحت خوينا عنت ببيچا تغيرا كن دكتوري قدم مغبري دحر مغزع تردتني خوف طمنتي واي واي ما زر تجرنا يقول قدم مغلا دحر مغلا قطقب يزي وي سجاري رزعوا انا تيدي اي انت من قصه تجزاي رخ عين خير رخ جزاي تاريخ وندمي من جزاي يا عيني برا وندمي طفتህ ነው እና አዲስ አበባ እኮ ነው ያለው አዲስ አበባ ነው ያለሁት እንዴ ስጋኔ ርጽያ እንዴ ስጋኔ ርጽያ ደግሞ ስጋናቴ ርሳውት ማለት መማሌ ነው እንዴ እና አዲስ አበባ እንዴት ተቀበለች ከላይ በላይ መጣጣት ነው ኃይል ቦይ የጠጣው ነው ካሳርግጬ መጣጣት ዝም ትጠጫለሽ ዋና ምንድነው የምትጠጣው ጭማቂ ዋና ጭማቂ ማብረን ነው የምትጠጣው ናና ማርያም አንተ መጨረሻ እርዳታ ነጭንጫ ሰልት ከሰምዛ በቀደም ትርጎ አነሲ መሐመድ ሞት ኩዲየ ስለሽዲየ ቡንጉ ዳላ ዲያ ማንየ ቡንጉ ዳላ አይና ከኛ ተርጓሚ ተወልጦ ይሳቱ ሙሐመድ መጨረሻ አታሙል ህይወት ካደ ለህዝብ አገርገርካት ነበር ዋ ያና መጨረሻ ተገልግለና ቃል ህርዚ እንደለ ቀሰረ መጨረሻ ህዝባው ያምጡልና ያዳር ዳቂ እሺ ህዝባው ህዝብ ህዝብ ነካ እዝሪ Hey guys. حي عندكم قري حياليو قاعد تولعني ولكم لا قاعدكم دمازر نوز قاعدنا Nice to meet you. Nice to meet you مالت ميت سغا قرطي او كوغاوزا كله كسي بغرنا واي شي where is the nearest bank here guys? Bank ada bank account روميا account روميا كسي بغرنا انا بس كدينا بانكي مرسل اوكي احنا نغري Okay guys, let's go. Yes. ويا تشقارب موسي القدمه غوغو كوغاوزا من دعي ساتقوات دو زيزميس سراميس واي تايغير لا سمتكم ولاديو انا ابو እዚ ቆልዓ እዚ ትምህርቲ መምህር ቆልዕ ተሲና ቆልዕ ማጣሎ ይወቃም ለም ዙር ተሓዲ ጉለም
هذا حد يقول لي حداشا جون سينا يلنا وا حداشا اسوق ياغلو راندي اورتال يلنا وي ايش حقوس له صني حلاله تريبلت يقولي بقى هذا قال الريا يقولوا له خير وبلمي يا اخي وين يطوعكم يا اخو تقول ودي جبت ولا يحلفون داود داود يحلفون لي أتم سعي هذا من قلع لغون سعي مزيهم حساس وغي ولا أقول لكم لغو يا تقلع لا اديني طيب ما يقدر له وي انت نا متاوقع انا متصل واجن عندي فرق ولا اكو ما انا انت يدبرم بزي دمي عند فريق ليش ستل احنا بلع كنا ولا ساعتي سني عرفت اني جنا لي كوني ما انا شلون وريتنا معرفتي قد شي قال يغيروا من مالتي مهره مندنو تمرتي بيت كيتنا يمطاو سيجمر كيتنا يمطاو انا كزي مندنو كزي كون مطات مندنو سو تقراوي تقراوي انت انا مندنو تنزنيا من تنزنيا مبالغر አለ እንዴ እስኪ ማን انا ارجع ትግራይ